بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على إمام المرسلين نبينا محمد بن عبد الله وعلى آله وصحبه أجمعين. جرح المبتدعة من عالم معتبر هل هو ملزم أم لا إلزام فيه؟ مبتدعة وكلمة تجت عند عالم وقت يالله عالم قمت يميستو عالم مبتدعة وكلمة تجت يا نجر ملزم أسقداج نو ونس قدايو أسقداج አይደለም የሚለው ርዕሳችን ባለፉት ደርሶቻችን እንዳየነው المميعة الجوفات جرح المبتدعنا جرح الرواة حديث ዘጋቢዎችን መተቸትና ሙብተዲዓዎችን መተቸት ተመሳሳይ ነገር ነው። مسائل اجتهادية يسوغ فيها الخلاف خلاف تقبايلነት ያለው ጉዳይ ነው። اجتهادን ጥረትን የሚያስተናግድ የሆነ ርዕስ ነው። الأخذ والرد መቀበልም ይቻላል መመለስም ይቻላል من غير إلزام ولا إنكار ولا تشنيع አንዱ በሌላኛው ላይ ሳይቃወም ሳይተች ሳያስገድድ ሁሉም ሰው ደስ ያለውን የመቀበል መብት አለው እንዳሉ አይተናል። ዑለማኡ ሱና ረሂመሁሙላሁ ተዓላ በኢልዛም አንድ ሰው ካሳወቁት በኋላ አልመለስም ካለ ያከናነቡት እንደነበረ የተወሰኑ ዑለማዎችን ሐሳብ ለማየት ሞክረናል። በዚህ ደርሳችን የምናየው አቡ ዳውድ አስጂስታኒ ረሂመሁላሁ ተዓላ يقول للإمام أحمد بن حنبل رحمه الله أرى رجلا من أهل السنة مع رجل من أهل البدع عند سو آيان له كسنة يهونن سوال كسنة يهونن سو عند قلتب آيوان لهن مع رجل كان بسوغا من أهل البدع يبدع بالبيت كهون سوغا آيوان له أتركوا كلامه يهني سنة بالبيت يهونن سو ما ناقرن لا قمنا بلو لإمام أحمد تيقاتشو قال إمام أحمد منالو لا ليقرن دا تاقوم ليقرن دا تاقوم أو تعلمه إلا أن تعلمه بالتاساوك أونجي يهن يسنى يهن ونسو بالتاساوك أونجي أن الرجل الذي رأيته معه صاحب بدعة إيه كذلك سنة سوغارا يايه وسو يبدع بالبيت مهون أساوكو مجمرع كمبتدع عقاب الكاسل أيه كسنة أصفنتره إندا تاوتاو السو يبدع بالبيت مهون لا يرغاقتنا لا يوكي شلال أنت مجمرع أساوكو يبدع بالبيت نو بله مكرو فإن ترك كلامه كذا بحالا نججرون كاقوما كمكركو بحالا نججرون كاقوما فكلمه يهن يسنان سو عنا جويلا كمكركو بحالا نججرون كاقوما عنا جو تملكت انجدي يسنان سو نو اندمت فإن ترك كلامه فكلمه
ከዚህ ከሙብተዲዕ ጋራ ያለውን ግንኙነት ካቋረጠ እሱን ማናገርን ካቋረጠ ፈከልምሁ አናግረው ወኢላ አሊያ ግን ንግግርን አላቋርጥም ካለ ከሱ ጋር ያለውን ግንኙነት የማያቋርጥ ከሆነ فألحقه به ከዛ ከሙብተዲዑ ጋራ ከለየለት ሙብተዲዕ ጋራ አቀላቅለው ይላል ይሄ ኢልዛም አይደለምን ንገረው መጀመሪያ እንግዲህ የሱና ሰው ነው መጀመሪያ أبو داود السجستاني صاحب كتاب المشهور سليمان بن الأشعث رحمه الله تعالى سيطيقوا طياكي يقربوا الله أرى رجلا من أهل السنة بلون يقرب يسنى سو بلون يطيقوا ማለት ነው ሰለፎች የሱናን ሰዎች የሚያወጡባቸው በርካታ ነጥቦች አሏቸው ማለት ነው በርካታ ነጥቦች አሏቸው ይሄ ኢልዛም ነው وإلا فألحقه به እንቢ ካለ አከናንበው የሱ ጓደኛ አድርገው قال ابن مسعود رضي الله عنه عبد الله بن مسعود እንዲህ ብለዋል አሉ ኢማሙ አህመድ ማለት ነው المرء ማንኛውም ሰው بخدنه በጓደኛው በወዳጁ ይለካል ብለዋልና የሚለውን ማስረጃ أقربوا طبقات الحنابلة ومناقب أحمد لابن الجوزي كنني كتابوش لي يتوسد مالتهم الشيخ حمود التويجري عن هذه الرواية وتطبيقها على أهل البدع كجماعة التبليغ الشيخ حمود التويجري يتبر تعليم الله يزل الله شونا اتشن أبو داود يصل لفوات كإمام أحمد يوسدوتن بتملكته أسمل كتو إيه شيخ من لالو الشيخ حمود التويجري بأهل البدع وسلاي عند تفصامي مهون عند اللبت جماعة تبليغوتن أسمل كتو سناقروا هذه الرواية عن الإمام أحمد إلاد إيش زجبا كإمام أحمد يتنقرته ينبغي تطبيقها على الذين يمدحون التبليغيين ينبغي تطبيقها تفصامي مدرج يقبل على الذين بن الزيارات يمدحون التبليغيين تبليغوتين يمياموغسو بهولت ناس تبليغوتين يمياموغسو بهولت لاي غير تبليغوتين بما موغس بتشا ويجادل عنهم بالباطل النسون وكلوا بباطل يميكراكر بهونه سو لاي تفصامي مدرج تجبينوا فمن كان منه عالما بأن التبليغيين من أهل البدع والضلالات والجهالات جماعة التبليغوج من أهل البدع مهوناتهم يوكا يتمت بالبيتوش مهوناتهم يوكا والجهالات يتلايو دينقرنا بالبيتوش مهوناتهم يتردى وهو مع هذا إن يوكا يمدحهم يميام وقصات شوكاهنا ويجادل عنهم لأنني مبتدع وجه تبقى يمكم يمكراكر الله شوكاهنا فإنه يلحق بهم نكنا النوالين لك به إلزام فإنه يلحق بهم عند الناس جماعة تبليغ النادر قوالا عند الناس مبتدع النادر قوالا مالك عند الناس مبتدع وتندهن ولو أسلم مبتدع النادر قوالا ويعمل بما يعملون به من البغض والهجر والتجنب له ويعمل
እናስተናግደዋለን ቢማ يعملون به እነሱን በመናስተናግድበት አቋማችን ይህንም ሰው ጀማዓት ተብሊግን من أهل البدع مهوناتون إياوكا من أهل الضلالات مهوناتون إياوكا من أهل الجهالات مهوناتون إياوكا يميامو قصات شوساو لكن دنسو نادر قوالن من البغض النتلوالن والهجر القدان التلبتالن والتجنبي كذسو راساتشنن قللتنيا النادر قالن إلال ومن كان جاهلا بهم إننين تماما أنجوش جن يلاوكال ومن كان جاهلا بهم نين تماما أنجوش يلاوكال فإنه ينبغي إعلامه ما ساوك يقبل لنا ساوكوا يقبل بأنهم من أهل البدع والضلالات والجهالات بلد النقر يقبل من أهل البدع ناتشو من أهل الضلالات ناتشو من أهل الجهالات ناتشو بلن إنه نقرأ يما يوقتو كالما ولما وصلنا أقامت هنا عندي سو بلما تشودوا كهونا ينقروا كتنقروا بوالا كتملسة طروا الحمد لله ألم ملسهم كالاجن ولما أصلنا وقاماتهم قلت هنا قدينا ومن كان جاهلا بهم فإنه ينبغي إعلامه بأنهم من أهل البدع والضلالات والجهالات ينقروا لك فإن لم يترك مدحهم مجمرة آيوكم نقرنوا ننيه مبتدعاوش يتمت بالبيتوش ناتشو يدين قرنا بالبيتوش ناتشو مهايموش ناتشو تبلو كتنقروا بهالا በዛው በማሞገሱ ላይና እነሱን በማወደስ ላይ የሚቀጥል ከሆነ فإنه يلحق بهم እናቀላቅለዋልና ይሄን የማያውቀውን እናሳውቃለን የሚያውቅ ከሆነ ግን ማሳወቅ ግዴታ አይሆንብንም የማያውቅ መሃይም ከሆነ የነሱን ጉድ እንነግረዋለን نعم ከነገርነው በኋላ አሁን ግንዛቤው አለው ማለት ነው ተረዳ ማለት ነው ካሁን በፊት ያውቅም ነበር ከተመለሰ ካልተመለሰ ግን አሁንም በማሞገስ ላይ የሚቀጥል ከሆነ بعد العلم بهم ካወቀ በኋላ فإنه يلحق بهم ከነሱ እናከናንበዋለን ويعمل بما يعملون به لك ከነሱ ጋር ያለን موقف አቋም ለዝም ሰው ተግባራዊ እናደርገዋለን ማለት ነው እንዲሁም ኢኽዋኖችን የሚያሞግስ የሆነ ሰው ሙመይዓዎችን ይመስል ማለት ነው ሀገራችን ላይ ኢኽዋኖችን የሚያሞግስ የሆነ ሰው ኢኽዋኖች ላይ ያለን ቢድዓና ያለን ጥመት እያወቀ ከሆነ የሚያሞግሳቸው የነሱ አካል ኢኽዋኒ ይሆናል ያ ሰው ማለት ነው ዲፋዕ የሚያደርግላቸው ከሆነና የሚያሞግሳቸው ከሆነ የማያውቅ ከሆነ ግን ኢኽዋኖች ላይ ችግር እንዳለ የማያውቅ ከሆነ እናሳውቀዋለን ካሳወቅነው በኋላ በዛው ግግም ብሎ እነሱን በማሞገስ ላይ የሚቀጥል ከሆነ አይናም ኢኽዋኒ እናደርገዋለን እሱን ማለት ነው ማንኛውም ፍርቅ ዳላ ላይ ዑለማው ሱና ያላቸው አቋም ይሄ ነው መልእክቱ ካልደረሰው እንዲደርሰው ይደረጋል ከተመለሰ ካልተመለሰ የነሱን ሁክም እንሰጠዋለን ነው القول البليغ ከተኝ ኪታባቸው ላይ የተወሰደ ማለት ነው الشيخ أحمد النجمي رحمه الله تعالى ይህ ዓሊም አላህ Subhanahu Wa Ta'ala ይዘልላቸውና ምን ይላሉ الشيخ أحمد بن يحيى النجمي وبالجملة بتقل إلى فإن الأدلة من الكتاب والسنة وعمل السلف الصالح فإن الأدلة ما ترجعت من الكتاب كقرآننا والسنة كسنة وعمل السلف الصالح كسلفنا الصالح تكبر كسلفنا الصالح تكبر أن من آوى أهل البدع
የቢድዓ ባለቤቶችን ያስጠጋ አው ጃለሰሁም ወይም አብሮ ከነሱ ጋር የተቀመጠ አው አከለሁም ወይም አብሮ ከነሱ ጋር የሚመገብ ወሻረበሁም ወይም አብሮ ከነሱ ጋር የሚጠጣ አው ሳፈረ معهم ወይም ከነሱ ጋር አብሮ ጉዞ የሚጓዝ ሙኽታራን በምርጫው ይህን ሁሉ ሲያደርግ ተገዶ ሳይሆን በምርጫው ይህን ሁሉ ሲያደርግ ተገዶ ሳይሆን በምርጫው أهل البدع የሚያስጠጋ أهل البدع ጋር የሚቀመጥ أهل البدع ጋር የሚመገብ أهل البدع ጋር የሚጠጣ أهل البدع ጋር የሚጓዝ مختارا በምርጫው ይላል فإنه يلحق بهم إيه نو فإن الأدلة من الكتاب والسنة وعمل السلف الصالح يرنان قرآن يا ملاكتني سنة يا ملاكتني يسلفنا الصالح تكبر يا ملاكتني أهل البدع يستقع كأهل البدع جاء يمي كمامت كأهل البدع جاء أبرو يمي بلا كأهل البدع جاء أبرو يمي تتا كأهل البدع جاء أبرو جزو يمي قال جن مختارا بمرتو فإنه يلحق بهم كالناس بأي كان النبال إلزام أيضا لمهم إلزام نقروش قلت كهونو بوهالا لسوج بالزولة يميكتلو كهونا إلزام درجات إلزام درجات السلفنا الصالح كانوا يلزمون إلزام درجات نقروش قلت كهونو بوهالا مالك شيخو من هذا مختارا بمرتو كونهن نقرم يادرقو فإنه يلحق بهم لا سيما بترين إذا نصح كتمكر كأهل البدع جاء يميك أمتو أهل البدع يميدقفوا يميستقوا أهل البدع جاء أبرو يميبلو أهل البدع جاء أبرو يميتتو أهل البدع جاء أبرو بجو يميقوازو كتمكروا وأصر بالذو كقتل على ما هو عليه بالذو باللبت لا يميك تلك هنا حتى ولو زعم بكراكر انقا بمبت بالناقر انقا أنه إنما جالسهم إن يكن الناس يمك أمتو ليناصحهم لمكرات شونو كمبتدعوا جاء يمك أمتو لمكرات شونو إيالا بلنقا فإنه يلحق بهم كمبتدعوا يكلاك ألال يسونا سوهلو إيالكم مجمرا مبتدع كهونا ما نقاقر مجمرا مبتدعنا كسونا آتر وسط إيالا إهن بمادرقو بچا كمبتدعوش قام مجالسة بمادرقو مؤاكلة بمادرقو مشاربة بمادرقو مسافرة بمادرقو بچا نعم يلحقوا بهم بتلي كتمكر وهلا بزاو يميكتل كفونا مالك بزاو يميكتل كفونا ولما قدم سفيان الثوري البصرة سفيان الثوري يتبع تعاليم بصرة كدرسوا بهالا بصرة كجبوا بهالا سفيان الثوري رحمه الله تعالى جعل ينظر إلى أمر الربيع يعني ابن الصبيح الربيع ابن الصبيح يتسني سؤال يسون قداي من ملكة جمر وقدره عند الناس كسوش قال يالون درجة من ملكة جمر الربيع ابن الصبيح يتبالن سو كونيتا سوش قال يالون درجة من ملكة جمر سأل أي شيء مذهبه يلسو أقوام من دنو بلو تجيب أقوام من دنو الربيع ابن الصبيح يتسنيسو أقوام من دنو سيلو إياك أقربوا سفيان الثوري رحمه الله تعالى إياك يساقربوا سويت من الوتو قالوا ما مذهبه إلا السنة
አይ አቋሙ ሱና እንጂ ሌላ ነገር የለበትም ብለው ሰዎች መልስ መለሱላቸው ከመለሱላቸው በኋላ قال سفيان الثوري من قالوا من بطانته ወዳጆቹ እነማን ናቸው ወዳጅ አድርጎ የያዛቸው እነማን ናቸው ወዳጅ አድርጎ የያዛቸው እነማን ናቸው ብለው ጥያቄ አቀረቡ قالوا ሰዎች አሏቸው አህሉል ቀደሪ አይ የልብ ወዳጅ አድርጎ የሚይዛቸው ወዳጆቹማ አህሉል ቀደር ናቸው ቀደር የለም ብለው የሚያምኑ ሰዎች አላህ ለነገሮች ሁሉ ውሳኔ አላደረገም ብለው የሚያምኑ ሰዎች ናቸው ጓደኞቹ ብለው መለሱላቸው ያን ጊዜ قال سفيان الثوري رحمه الله تعالى من قالوا هو قدري ይሄ ከሆነማ ቀደርይ ነው ከነሱ ጋር አብሮ የሚቀመጥ ከሆነ ቢጧናዎቹ እነርሱ ከሆኑ ቀደርይ ነው ብለው ውሳኔ ወሰኑ الإبانة لابن بطة ከዚህ ኪታብ ላይ የተወሰደ ማለት ኢልዛም ነው ቀደርይ ነው አሉ خلاص አከናነቡት ማለት ቀደርይ ነው አሉ ይሄንን ሰው الربيع ابن صبيح የተባለም ሰው ሌሎች አሞግሰውታል إمام أحمد رحمه الله تعالى الربيع بن صبيح رجل صالح بلال يحيى بن معين ثقة بلوتا شعبة هو عندي من سادة المسلمين بلال أبو زرعة شيخ صالح صدوق بلال إيه هو يالا الإمام سفيان بن سعيد الثوري لما بدع الربيع بن صبيح البصري القدري الساتو قال قدري نوبلو مبتدع السلوت هل عنده غلو في الجرح جرح لا يغلو يادربون يالوت مالته ሌሎቹ ثقة نوبلوتان ሌሎቹ مدح አድርገውታል እሳቸው ግን ሙብተዲዕ ነው አሉት እሳቸውን በወቅቱ የነበሩ ዑለማዎች ድንበር ወሰን ያለፈ ነው ብለው በወቅቱ አልፈቷቸውም هل ظلمه في إلحاقه بالقدرية بسبب بطانته ቀደርያዎችን ወዳጅ አድርጎ በመያዙ ምክንያት ከቀደርያዎች ጋር በማቀላቀላቸው በድለውታልን ጥያቄ ጉዳዩ ዋሲዕ ነገር ከሆነ ሰፊ ነገር ከሆነ لماذا حجر واسعا ولم يجعل في الأمر سعة ለምን በነገሩ ላይ ነገሩን ሰፋ አድርገው ለምን አልተመለከቱትም ለምን ሙብተዲዕ አሉት ከሙብተዲዓዎች ጋር አትቀበጥ ይቀመጣል ተብሎ ስለተነገራቸው ብቻ ማለት ነው ይሄን ዓሊም በወቅቱ የነበሩ ዓሊሞች ማንም የተቻቸው የለም በወቅታችን ግን አንድ ዓሊም ማስረጃዎችን አይቶ በአንድ ሰው ላይ እርምጃ ሲወስድ ሙመይዓዎች አፋቸውን ይከፍታሉ አካሃዱ እስሉቡ ከኛ ጋር ምንም የሚያገናኘው ነገር የለም እያሉ ይላል صاحب فتن صاحب قلاقل صاحب بلايا የተለያየ ነገር ሲናገሩ ተማለም ይሄ የፈተና ባለቤት ነው ይሄ የተለያየ ሽብርን በሙስሊሞች ላይ የሚፈጥር ነው ይሄ የተለያየ መከራና በላ ያዘለ ሰው ነው እያሉ
ሲጮሁ ትሰማለህ ሰለፎች አቋማቸው ይሄን ይመስላል ሙብተዲዓን ሀጅር ማድረግ የጋራ ስምምነት አለ ኢጅማዕ አለ ሙብተዲዓን ሀጅር ማድረግ ደግሞ መቀማመጥን ማቆም በነሱ ላይ ሰላምታን ማቆም ከነሱ ጋር ሙኻለጣ መቀላቀልን ማቆም እነሱን ወዳጅ አድርጎ መያዝን ማቆም እነኚህና ሌሎችንም ያካትታል ሀጅር የሚባለው ነገር ኢጅማዕ አለበት ኢጅማዕ ደግሞ الإجماع حجة شرعية قاطعة تحرم مخالفته إجماع حجة شرعية يهونا ما ترجم قطعي يهونا مالته ظني ينفاد مالته تحرم مخالفته إجماعا متقرر حرام له إجماعا متقرر حرام له مبتدعዎችን ሀጅር ማድረግ ኢጅማዕ እንዳለ በርካታ ዑለማዎች ተናግረዋል ምን አይነት ማስረጃ ይዛችሁ ነው እየጮሃችሁ ያላችሁት من المعلوم عند الجميع أن كلام أهل العلم يحتج له لا يحتج به ማንኛውም ሰው ጋር የሚታወቅ ነገር አለ የማንኛውም ዓሊም ንግግሩ ማስረጃ ይፈልግለታል እንጂ የሱን ንግግር ማስረጃ አድርገን መያዝ የለብንም የሱን ንግግር ማስረጃ አድርገን መያዝ የለብንም الحجة في الدليل والبرهان لا في قول فلان وفلان ማስረጃው دليل ነው ምናየው برهان ነው ምናየው እንጂ እገሌ እንዲህ ብሏል የሚለው ነገር አያዋጣም ለማዎች ለሚናገሩት ንግግር ምን ይዘው ነው የሚሉትን ነው ማየት ያለብን እንጂ እገሌ እንደዚህ ብሏል እሱን ምን ትለዋለህ ይሄ طلبة العلم እንደ ያለ አካሄድ አይሄዱ ማስረጃው ምንድነው ነው ይባል ማስረጃው ምንድነው ነው መታየት ያለበት ሙብተዲዓን ሀጅር ማድረግ ደግሞ ኢጅማዕ አለ ከነሱ ራስን ማግለል አለበት አንድ ሙብተዲዕ ጀርህ ሙፈሰር ምክንያቱን በመጥቀስ አንድ ዓሊም አንድን ግለሰብ ሙብተዲዕ ነው ካለው ያንን ሰው ሀጅር ማድረግ አለበት ሀጅር ማድረግ የማትችል ከሆነ ከተነገረ በኋላ የማትርቅ ከሆነ ከሱ ጋር ያከናንበዋል የሱና ሰዎች ማለት ነው نكتفي بهذا القدر هذا والله أعلم وصلى الله وسلم على نبينا محمد